دا اشرف ٹوکا کنا شعر ارک سے وجہ تو اشرف سنگ تا لک کے سلام شعر فرمائش آزاد مری گلدی نے فرمائش جعفر باز فرمائش انور استاد محمد سمدو علی خان باز فرمائش بختیار وزیر خان خاص کرے فرمائش میر بلے ناڑی رمضان موری خاص فرمائش دا نیال خان میٹھا خان مری فرمائش خاص فرمائش شعر ذاکر مری تمی اعظم جان علی فرمائش کوئٹہ شاہ علی شیر فرمائش شارگاہ شاہ وڈو فرمائش شارگاہ شاہ وہ دوست نے دا خاص فرمائش کہ می دوست نے شاعری دا تمنا سچائے خدا تی داد نجیب نئی جنے تنہائی بدا دا مرد میں چی کیم تگیرا ری چڑا لا شریک ہر جہانی بادشاہ بستی دستا سوال نو اللہ تئی درا ما گناہ کرو باس تے کوڑیا خطا چی نہ کوئی خوشی چی نہ چی نہ کوئی خوشی چی پر لال چزر ظالم شیطان بھرا بند دا من چک رے خو اس کا دار بے میں بیسنات بھی تو ایڈ دارش بھی تنگ بگی نیشتو کب تمارس ما پیر ہاتھ کو ورنہ گست یاشتا مشکلاں بچی دا بھی چکی اگر ای ٹوب کرو شندو برا شونگر دی پدا آد ٹیمی مارنی ہی چی سماجا بھائی بس تو گون روسی کو فگا ما دلا گوشت نے نرے اجمار سوا پاک ترجی بٹے مو گست یاشتا لیکن بل پاک محمد دروہی کے طرح موت ٹیما کلمہ بیارا تھا دفعہ دوش کا بچے میں نبی پاک امتا تا زبردہ تباد شفاق ذکر ما غلط بھی تو شاعری چکا دکھتا سن 2022 یازدویں مہینہ سرا صبری رومی دارگاہ در رشتہ رویا خوشیاں ڈرا چلے نہیں دلا شہر ٹائم جمگالیاں واوا گھملا دل دستی روئے بندانی بادشاہ واو ابتی گھملا جینا روشتا تی کدھے چما جوزو کو لوٹا دلپتا باز نہیں ہچی نستنا کمی گھملا نستنا کمی گھملا جک سودی مت شاشتا صورتا بھلے برشکند لیٹ کدتا گل دفاع گل زمی کو کہ درختی گھمل بیدرا رش کو دارا سکنا پتے گندگا ناز کے پارے گل رسا ردانی سرا جی ما باک گندگا یک کوئی ترا غم مگینتے اندلا خوش بیاں چڑا کد مویا دل خوشی نندا وہ ترا تی دات کے بھاکو بارگہ سرتی لائف کے تھار مہش فاتی دات کے بھاکور کین سر مرز بندوا تی ناز کے رکا جی کنا کندو کے دفاع تا بادشاہ پول کے دی سے میدلا شہر دکانی بستگا موجا بستگا شہر دردانی بستگا موجا بنگلا داشتگا تی دردگرست چپیا ڈوبرا وقت کے واسطے بابا یاد کاری تھا گھملا یا کہ تار نے منڈا دس کے منڈی گما تیدات کے بھاکو تیدات کے بھاکور گشت کے بدیو زمان سن 2008 روش کا مہینہ ہوا یازدمی روش رمنا دروبند کا نوا کل ترگیر فون تو گشت ومنا میں ملاقات روش ہما بھی تو گشت تا ہما زال نیک متی بھی تگا مگشت لیوین یشت روش کردمان 10 دفعہ دت گش بل میں ٹوکا کا نوا یا تن یہ گمل یا اشرف خان یا سال چکا مردگا گیرا ری جہانے تی خط میسج راؤنڈ مسکل دنیا تی سنگ تے زالا حال منا تیگی دات گا لڈ تو بگی حاضر ملک دیر نہ عرب جی را گوارے سارت بگی ہوتا سیلی دے گھملا دیر کے رہنما اس گھملا دستا پارتے سازیاں دیاں پارتے سازیاں دیاں جنتی جڑی جمعہ مندانی گشیش کے پیچا دی والا ناڑی رمضان بجیکنا وجو خینڑا سری میرا جنتی کو ازگرا سازا محفلاں پشتنو اللہ شاہ مرشد نے کے دعائنا میر گلاب ناڑی تی تڑے ورنا نے سلامتی عشق سنگ ساز بازنا سکتے گندگا زندگانی بھی قسمتا میلا کا ماں بس کو شعر حاضر الوداع کنا